السلام علیکم گائز، تساں ݙیہدے پئے ہو سارے دوست آئے ویٹھن گھر تے، دوست تھین تے مہمان وی ٻہوں پیارا بچے۔ تے بھائی جان، اڄ دا سارا ولاگ ہے، دوست آئن گھر تے مہمان گھر، ماشاءاللہ مہمان اللہ تعالیٰ دی رحمت ہن پئے۔ تے ماشاءاللہ انہاں تاں گھر ݙکھیندے سے، ماموں ہن پئے، ماموں دے بیٹے دی گھر۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ شیخ صاحب۔ یار توں جوس بݨا نا، اونی دیر۔ السلام علیکم گائز، کیا حال ہے تہاݙے؟ امید کراں تساں ٹھیک ہوسو۔ میں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے شاہ جی دے ولاگ۔ تے اڄ تک ݙکھائی ہوسی اپݨے مہمان آئے ودن ماموں دے بیٹے ہونی گھر تے۔ تے ماشاءاللہ ٻہوں ہی پراݨی گھر ہئی، پہلے ویچ چھوڑیاں نے، ولا انشاءاللہ گھدی نے۔ تے اللہ پاک انہاں دے نصیب کرے۔ تے آئے ودن اڄ سارے کول مہمان۔ تے تک ݙکھایا ہوسی، چھوٹے بچے وی ہن پئے نال۔ تے اب کیویں لڳی ہے گھر؟ ماشاءاللہ ٻہوں پیاری ہے میرے ݙیکھݨے دی۔ اللہ تعالیٰ انہاں کوں مزید ترقیاں ݙیوے۔ تے انشاءاللہ تساں سݨاؤ، کیا حال ہے تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے جیڑھے نیو ممبر آندے پئن چینل کر ݙے سبسکرائب، لائک، شیئر، کمنٹ۔ تے السلام علیکم گائز، اڄ آئے ہن ساݙے کول گھر تے ٻہوں ہی پیارے دوست تے مہمان وی اپݨے ماموں دے بیٹے، ماشاءاللہ۔ ہیں بھائی جان، ٻولو تو سہی یار، کیا حال ہے؟ جی۔ کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے بھی؟ گائز، تساں گھر ݙیہدے پئے ہو، ماشاءاللہ ٻہوں پیاری گھر ہے۔ انشاءاللہ اللہ پاک سب کچھ ݙیسی۔ گائز، تے بھائی جان پہنچ ڳئے سے اپݨے دوست کولوں۔ سہیل بھائی، اڄ کیا سسٹم ہے؟ کیڑھی چیز بݨائی کھڑے وے؟ جی جی۔ دیہات دا ماحول ہے ماشاءاللہ۔ تے دوست ہن پئے، دوست احباب، اے دیہات وچ اے ہوندے ماحول۔ ݙیکھو ماشاءاللہ، سورج وی نکلا کھڑے، ہوا چلدی کھڑی ہے۔ سہیل بھائی، اے کیا کریندے کھڑے وے؟ اے بھائی، پتنگ اݙیندے کھڑے سے۔ تے ماشاءاللہ سہیل بھائی اݙیندا کھڑے پتنگ۔ بھائی جان کوئی اتاں چاڑھو ہا، کوئی ݙو ترے نلکیاں ݙیو ہا۔ کیا حال ہے بھائی جان تہاݙے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اے ہن سہیل بھائی دے چھوٹے بھائی، اے کھڑن سہیل بھائی۔ کیا حال ہے سہیل بھائی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ کیویں دیہات دا ماحول؟ اڄ تاں موسم بڑا وی آئی پی بݨا کھڑے۔ جی ہاں۔ تے انجوائے کریندے پئے وے؟ جی ہاں۔ چلو ماشاءاللہ۔ بھائی دوست احباب کتھاں ہن بھائی؟ گائز، کیا حال ہن تہاݙے؟ امید کراں ٹھیک ٹھاک ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی۔ تے سݨاؤ، جیڑھے جیڑھے میرے نیو ممبرز ݙیہدے پئن چینل کر ݙے سبسکرائب۔ میں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے شاہ جی دے ولاگ۔ تے سݨاؤ بھائی جان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ انجوائے کریندے پئے تساں ماشاءاللہ۔ تے اڄ موسم بڑا وی آئی پی بݨا کھڑے گائز، ݙیہدے پئے سو ماشاءاللہ۔ تے اندھاری وغیرہ وی آئی ہے تے میرا ٻہوں ہی پیارا موسم تے ٹھڈا موسم بݨا کھڑے۔ تے بھائی جان، کیا حالات ہن تہاݙے؟ قربانی شربانی کریندے پئے؟ جی ہاں، انشاءاللہ کریندے پئے ہیں۔ تساں بھائی؟ کریندے پئے ہیں۔ ماشاءاللہ۔ تے بھائی جان ہونی کریندے پئن قربانی، انشاءاللہ اساں وی نال ہی۔ اچھا، ہم کو سکھا رہیا ہے۔ لگا میرا مذاق؟ اللہ پاک جیڑھے دوست کریندے پئن، اللہ پاک انہاں دی قربانی قبول کرے۔ تے سب دوستاں کوں قربانی کرݨ دی توفیق ݙیوے۔ کیویں صدری؟ جی ہاں۔ ٹھیک ہو تساں؟ جی ہاں۔ طبیعت صحت ٹھیک؟ سݨاؤ حالات کیا ہن زندگی دے؟ کیا مصروفیات ہے تہاݙی اڄ کل؟ ٹھیک۔ مصروفیات کیا ہے تہاݙی؟ کیا کریندے پئے ہو اڄ کل؟ بس گھر پئے ہیں۔ کم کوئی کونی؟ نہ۔ ہاں۔ بھائی جان ݙیہدے پئے ویلھے ہن پئے، کوئی کم کونی۔ تے تساں سݨاؤ ہونی بھائی، پڑھدے کھڑے وے کونا؟ پڑھدے کھڑے تے بس گھر دا کم کریندے ہیں۔ اچھا، ماشاءاللہ، اچھی ڳالھ ہے۔ گھاہ شاہ، مال شال، ݙنگر شنگر رکھے پئے ہوسن۔ تے بھائی جان، محنت کرݨی چاہیدی ہے، گھر شر دے کم شم کرݨے پئے چاہیدن۔ انشاءاللہ اساں وی محنت کریندے سے، کم شم کریندے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ شیخ صاحب۔ یار توں جوس بݨا نا، اونی دیر۔ دیکھا آپ نے لاپرواہی کا نتیجہ ہے۔ حال بھائی جان، اوئے پیدا پیا۔ قربانی کیندے گھر کریسوں؟ قربانی میرے گھر کریسوں۔ پہلے ویڈیو چڑھدی پئی ہے، ولاگ وچ بڑے ویو آن۔ گائز، ݙیہدے پئے سو ماشاءاللہ، کاشت کریندے پئے سے باجرہ، رقبہ پیا ویلا تے ماشاءاللہ ٻہوں پیارا موسم بݨا کھڑے، ݙیہدے پئے سو گائز۔ تے پرنداں دی آواز سݨدے پئے سو۔ گائز، لڳدے پئے نا ہل، ماشاءاللہ، کیا بات ہے۔ باجرہ کاشت کیتا سے تے اپݨا دوست ہل مریندا پئے مداح حسین۔ گائز، ݙیہدے پئے سو ماشاءاللہ۔ ٻہوں محنتی بندہ ہے۔ ماشاءاللہ، ٻہوں پیارے۔ گائز، اگر تہاکوں ویڈیو لڳی چنڳی، ساݙے چینل کوں کر ݙیسو سبسکرائب۔ تے سب دوستاں کوں گزارش ہے جیڑھے نیو نیو ممبر آندے پن، چینل سبسکرائب کیتی آسو، لائک، فالو، شیئر تے اپݨا پیارا جیہا کمنٹ کریسو۔